سامارو ۾ نيشنل پريس ڪلب جي وفد جو حاجي عبدالله خاصخيلي جي تڏي تي تعزيت. نيشنل پريس ڪلب جي ٽيم نيشنل پريس ڪلب سامارو جي صدر ڊاڪٽر رحم لال واگهاڻي جي پاران وارڊ نمبر 250 جي رهواسي پرويز خاصخيلي جي والد محترم حاجي عبدالله خاصخيلي جي وفات تي تعزيت لاء سندس گهر پهتي. وفد مرحوم جي وارثن سان همدردي جو اظهار ڪيو ۽ دعا گهري ته الله تعالي مرحوم کي جنت الفردوس ۾ جاء ڏي. ان موقعي تي general secretary Gulji Surmani, information secretary Rano Bhojia, خزانچي پرديپ چوهاڻ، ميمبر ظفر ڀرڳڙي، اميت ڪمار گويل، سائين اسماعيل، سائين قيوم قائمخاني، سائين سعيد عبدالله بغلاڻي، علي حسن خاصخيلي ۽ ٻيا پڻ موجود هئا. نيشنل پريس ڪلب جي وفد چيو ته عبدالله خاصخيلي جي وڇوڙي سان سموري علائقي ۾ ڏک جي لهر ڇانئجي وئي آهي. تعزيت دوران وفد مرحوم جي مغفرت ۽ سوڳوارن لاء صبر جي دعا پڻ ڪئي. Report, doctor M Lal Waghani, divisional bureau chief, Samaro.